پنجگور ءِ دمگ تحصیل پروم ءَ توپانی ہور ءُ ارگ ءَ مخلوق ءَ را سک باز نقصان داتگ۔ توپانی ہور ءُ ارگ ءَ زمیندارانی سولر ءُ آیانی کشت ءُ کشار ءَ را ہم سک باز نقصان داتگ ءُ بازیں جاگہ ءَ لوگ ءُ چاردیواری ہم کپتگ انت۔ دس پروم ءِ مدرسہ ءِ اور بام پبلک اسکول ءِ ہم چاردیواری کپتگ۔ اے بارے ءَ پروم ءِ مخلوق ءَ را جست کناں کہ آ چے گوشنت۔ مئے سولر پرشتگاں اور مئے نقصان بھی باز بوتا، اے ہور بوتگاں، قدرتی آفات بوتگاں۔ باقی مئے ذریعہ معاش دگہ چیز نیست ہیں، زمینداری ہیں، زمینداری مئے سولر بوتگاں، اے سولر بھی پرشتگاں اور لوگ کپتگاں، بعض جگہ دیوال بھی کپتگاں۔ ما گوں واجہ دزبندی کناں، واجہ پلین ہیں، MNA صاحب ہیں اور مئے MPA ہیں، واجہ میر احمد صاحب اور اسد اللہ صاحب، دوستیں یعنی کہ ہرچی کہ ہستاں، وزارت ہیں، نشتگاں۔ گوں دزبندی کناں کہ مئے مدد کمک بکناں۔ کہ برا ما غریبیں مردم آں، دگہ ما چون وس واک نی۔ مئے ہرچی کہ بوتگاں، ہنو مچانی ٹیم ہے، مچ مزرا گوش کرتگاں۔ باقی آپ لوٹنت ہیں، اسپستاں، پیمازاں، باقی ہرچی کہ زمینداری چیزاں، مئے تیاراں۔ باقی کہ ایشانا آپی مہ بیتیں، پدا محنت ما نقصان بیتیں۔ ما گوں واجہاں درستاں دزبندی کناں کہ مئے مدد کمک بکناں۔ ایشانی پیماز تیاریں پیماز بوتا، اے ترونگل ہورا پروشتگاں، گلہ چہ تیار بوتا، گلہ پروشتا اور گلہ انچوشیں کہ دوبارہ ردگا ایں۔ چہ نقصان بوگا مخلوق ءَ را۔ ما لوٹاں وزیراں چہ، MNA پلین صاحب ءَ، میر اسد اللہ صاحب ءَ، چہ میر رحمت صاحب ءَ کہ ایشانی تعاون ءَ پورا بکن۔ و علاقے انتظامیہ DC صاحب ءَ بروشن یہ تعاون ءَ پچاری اوشن پورا کشن، مزن نقصے بوتا۔ ما علاقے تا رہ مارچ پنڈے نے، ما شتگاں ما پنڈان چارتا، اے بزگ بیوسانی کرا بوتا، ما شن دردا گوناں گو، بلے ما کہ مئے کرا پنڈے نے کہ ما شن تعاون ءَ پورا کرت بکناں۔ ما ٹوئیں عہدیدار مردمان گوشاں کہ بیایاں اشن پنڈ، پنڈ چیز اشن بدیاں تاکہ اشن تعاون غریبن پورا بی، بزگ اور بے وسا۔ منی نام ملنگ، من کلکو نشتگوں۔ واجہ گواتی ہتا منی سولر درا پروشتگا، ما غریبیں مردم، مرا دگہ زارے وامی نی۔ تو واجہ اسد صاحب، واجہ کہ رحمت صاحب، پلین صاحب، مہربانی کہ من دزبندگی، من مساعدہ کنگ گو، کمک کنگ نہ کنگ گو، من برباد بیتوں۔ اگر کمک کنگ گو، ہے فصل پدا بگندے کہ اور ما ٹیم اور ما پیداگ۔ مسئلہ شما مہربانی کہ من دزبندگی، من مساعدہ بکنگ گو۔ ما چہ شما امید کشی کہ من مساعدہ بکنگ نہ کنگ گو، شما مہربانی کنگ گو، شما باز باز مہربانی، من شما منتواروں۔ منا مساعدہ کنگ، منی سولر پرشتگاں، تنسکے انگورے، انگورے، کاہاں، درے چیزاں درا، ما چٹ ویران بوتاں، مرا گواتا برباد کو۔ ہوری ہتا مئے دیوال دور داتگاں و سولر مولر پروشتگاں، مئے گلہ ملہ فصلانو خراب کرتا۔ باقی گورنمنٹ اگر تاوانی کو مہربانی، خیر اگر دگہ تاوان، دگہ ہور گواتی ہم ہتا تو سولر مولر نقصان بوتگاں و دیوال ہمشی کپتگاں۔ و اگر تاوانی کن تو غریبیں مردم اگر تاوانی کن مہربانی کن، خیر ناکن و خیر خدای گندی۔ یک ہوری ہتا، گواتی ہتا، اللہ طرف چی بوتا، مئے ملکارا، مئے قومارا، مئے جندارا باز نقصان بوتا چی گواتے ہورے وجہ۔ اور مئے فصل ہم تیار ہیں، بلے چہ ہورے وجہ مئے دستا آئیگا نہ، مئے رونق نہ بیتے، ما غریبیں مردماں۔ مئے ملک ءِ توکا نہ سرکاری ملازم نہ نوکری مارا ہستیں۔ مئے ہمے ہرچی بیت چہ ہمے زمینداری ءَ بیتیں۔ دانگے نا بوتا یا ہرمائے بوتا یا چہ ہمے گلہ ءَ بوتا، اللہ پاک ءِ مہربانی اے چہ مئے دستا رہگا یاں۔ اور مئے سولر ہم گواتا پروشتگا، مئے لوگان چھت باز جاگہ نقصان ہیں، مئے ہمسائے گوں عمران مئے جندے ہپت دانہ سولر نقصان بوتا منی ءَ۔ و دیوال مئے ہم باز کپتگاں، مئے چھت و مئے لوگ و جاگہ۔ ہما چہ گورنمنٹ ءَ دزبندی کہ مئے مدد ءَ بکنتیں۔ اور ما امید ہم باز کنن چہ گورنمنٹ ءَ، سرکار ءَ، ملک ءِ مزنیں مردمانی کرا کہ مئے مدد ءَ بکنن، غریب و ہمساہگ و براسانی ءَ آنی مدد ءِ وقت ءَ، مرچی ما آنی مدد ءِ محتاج آں۔ چونیں باقی ٹیم با ما چاہے ہچ نہ لوٹتا، ہچ سوال ہم نہ کرتا، ما نہ کنن انشاءاللہ، بلے انو ما مجبور آں، مجبوری حالت ءِ توکا مئے باز ہمساہگ و مئے جند درا ما بزگ و لاچار آں کہ بزگ و لاچاری ءَ مئے ملک ءِ حالت ءَ اور ہمے جندے حالت ءَ شاندرو بیائیں پچار انت، تحقیقات بکنن انشاءاللہ، ما انکرا امید کنیں۔ من کودا نہیں، کلکور کونسلر ہوں، پر ذمہ داری کونسلری۔ ما تو یہ مردمان جاگہ چارتا، ادا مزنیں تباہی بوتا، واجہ ملنگی، واجہ مولا بخشی۔ اے سیڈ پانان باز بیتا، بلے گیشتر اشانی نقص ظاہری نہ۔ او دوستی گندگا، واجہ رسول جان ہتے مرچ مردم ہتے، یہ فصلان گندگا، واجہ اور واجہ چی چی نقصان داتا شان؟ اور واجہ یہ سولر، گیس، او دیوال مردمانی کپتگاں، بازیں انگوری باغ دم میرا، مثلا ہمیں چیزاں۔ اے غریب مزدور، مزدوری کرتا، وتی لاپ والتا، زہگ لاپ داتگاں۔ شان دگہ ذریعہ معاش نہیں، ذریعہ معاش نہیں۔ ہمیں زمینداری، زمینداری شو حل ہے۔ سرکار دست بندی شے مدد کمک کش بکن۔ او چے کئی دستا بھی مرضی سطح میں اپیل ہے۔ شما مخلوق ءِ گپ اش کرتاں، باید ہمیش ایں کہ بلوچستان گورنمنٹ زمیندارانی ہما نقصان پورا پکاں تاکہ آ وتی زمینداری ءَ دیما برت پکناں۔ عکس کش ءِ ہوریا فرید عمر، گدروشیا پوائنٹ، پنجگور۔